marka qasab ay ku tahay marka Soomaaliya inay u soo jeesato Soomaaliland iyo Hargeysa si isku keeto oo tara federaalka kale ka soo qayb gala doon iyo badiid ka soo qayb gala taas qorshaha programka Ismaaciil Cumar geeli kuma jirto iyo ragga marti gadaal ka riixay ragga gadaal ka riixay taas kuma jirto waa mid marka madoobe waxay siiradeenba uno Hassan Sheikh marka qodobkii ugu horeeyay uu doonayay inuu galiyo oo ku taglaalo maxay ahayd inuu jana kamaalta ciidamada ee Soomaaliya oo dhawaa inuu ku bedelo Sadiq John fudada abti wanku salaamabti soo dhawaabti inuu ku bedelo Sadiq John halkaa buu gaaray oo markii hore qorshe kala socday inuu Sadiq John waraaqadii Jibuuti baa la siiyay passportka Jibuuti waa haystaa oo diblomaatiga in uu Jibuuti taliyaha ciidanka madaxda jamhuuriya ee Koonfur Casa ee ilaaliya Ismaaciil Cumar Geele iyo taliskiisa inuu ka qaado uu u dhiibo xagga iyo ciidanka Jibuuti oo odayga waayeelka ee Zakaria uu dhinaca tuuro oo markaa Sadiq John uu ka dhigo General Ray Jibuuti waa kow inuu halkaas uu Sadiq John uu isaguna rag uu ka soo qaado Soomaaliya oo haybtiisa inta u badan ku dhowaad 10,000 oo nin ilaa 20,000 oo nin qorshe uu dheeray oo Sadiq John hawshaas Ismaaciil Cumar Geele iyo Khadra way u xil saareen waa nin soo socda taas arrintaas uu Xasan Sheekh uu qarinayay uu ka warwareegayay teeda bannaanka uu soo baxday bannaanka iyo soo baxday waa midoo Xasan Sheekh mid kalena maaragtay madaxay kaga dhacday isagoon aan diyaar u ahayn oonan doonayn oona ralli kahayn in uu madaragtay General Xijaar inuu ka qaado ciidanka booliiska xagga ilaahiyey ka timiday nin janana oo dhibaataysan oo dhibaata kusoo gaadhay shaqadiisa oo booliis waa ka isqabteen General Xijaar ninkii afku kala furtay wuxuu sheegay waxaan anigu maaratay intaasoo sinnadood aan sheegay Xijaar ninka uu yahay wuxuu yahay iyo qulunka iyo gudaafada uu yahay sato Xijaar waxa meesha soo dhigtay oo keenay Ismaaciil Cumar Geele hore baan igu sheegay nigeer maaratay Xijaar degle markuu ahaa isaga daayir yaale safaaradda Jibuuti bay joogeen oo safiirku wuxuu ahaa Koonfur Cadilaa oo naxariistay majirka NSS taxakumaa ee safaaraddu ilaahay oo naxariistay cirday buu ahaa General Cirday oo markaa majiraha daayir yaale ii sheeg muxuu ahaa in Xijaar iyo nin kaloo Maxamed Ismaaciil ira oo abeyskuule oo imika jigjiga jooga saddexdaabaa joogtay safaaradda Jibuuti bergi Faransiiska habeen walbana qaadka iyo qaroodana waxay wala cabayeen Ismaaciil Cumar Geele macnaheedu halkay saaxiibnimada ka gaadhay Ismaaciil markaas uu markaa uu la ka shaqeynayay booliska Jibuuti uu soo basaasay nacam uu basaas ka dhigayay cala caarif u keenayay warka iyakuna ay basaasayeen siyaad bare iyo taliskii maaragtay ummadda taliskii maaragtay Soomaaliyeed ina NSS baayeen ay warka isaga u dhiibayeen oo isagu markaa warka u geenayay Faransiiska saaba loo shaqeynayay slas yaa loo shaqeynayay marka arimo markay saa u socdaan ee qorshaha la dhisaayo ee la hagaajinayo ee la doonayo ay dowladuhu maaragtay ay rag nin arkaan inuu yahay bila moralite sans scrupule macnaheedu qof bila damiira qof maaragtay bila aan diin iyo naxariis aan lahayn ninkaa waa la jecelyahay ninkaa aad baa loo jecelyahay nin u eg Suldaan Cabdalla Deberkaali oo nationalist oo dalkiisa jecel oo ummaddiisa jecel oo deegaanka jecel oo doonaya inuu horumar gaarsiiyo
ومدي سيه دلكي سيه ديغان كي سنة كاس انت أبدا حق إلهي ما هنا انت أبدا والد له وطاس لبعا لسمو الدينيس تاس لبعا لسمو الدينيس ووقت ما أنت كوبي لباتنك سنتوري لباتنك سنتوري اكو سابسا خير عد دبد الجوغة يعدو جمال تمدو إيجار كينا لما دونايو أفريكا إن مدرتي من ومدي سجعي لما ربو تابا لكنت إنه خير عد خير عد إنه إسماعيل عمر قيل حسن قولي ومدها نور دنبا إنه كوشا غيستو لكن وحا أرنت أسمارتي إسلام ميل مري ساني وشا قبل عركة نو حسن قولي باسوق قلي وفرنسيسكو ماشا دقي علن بين أبور على السماعي أو ريبوبليك أوف جيبوتي العراق لكن دبت خير عدون مساريني البروبليم خير عدم ما خير عد قيب كليه لكن قيب كليه وامحي وحو قرنا يا وحاتي إصلاتي يسألو في كريست خير عد وحما السمايه وحكومة غاغو مركو أذيقا كدرسين مركو خير عد وحو قرنا إن أنكو أنا داد قبيليست أو قبيالك ديقو غشي داد أمارته وكرا ساري نورد سود أست ويست وكرا ساري ولا أدو عفر باتاي أدو عيسى تاي أدو قريبورسي باتاي أدو إساق باتاي أدو عرب باتاي أنا كو جعل أنا كو إلالنايا لكن أدو كنيسك إلالي وعدو غاقا شليبو أنا مارسا إله الله وإيشي وحد سمعني هرت الفتال نمدس يقولون كأيس كدرتاس هرت وطان كنورني يعني كنورين وحسما وطالس كقميسو شغوين كومدرتي وضل يومد كبابين ايو تشاينا هل كان محول السوقاري تشاينا ما انت الدون كان كتاقين واد قرينيسي دي طلابة وغرئو تشاينا قاري السوقاري اوبيومك دروغة اوبيومك ليراي اي امدي سي دليرتي سي لغو بابين اي دلكي سي لغو بابين اي اي دينها مارتي كتبتي بايبل كارقعانتا لغو سيدي اي جوني دي بريس كان سينا لغو سيدي للا سوقاري او لرداد بريس كادونيس ورتو وين الدين تسوقشا مسيحيقا وامد هديك لي قاجل دمان لكن تل قاجل دمان انا قوان كجعال هاي هو دروغدن بلاش بانكو قسينا هاي اسكعب اسكعب وي مركز تشاينا اواركي حقيا لغا سوقلي تشاينا وحي هاي برقي هوري الدونك انتو مارتي تشاينا ونا قوان كانوا قالونو كم بحن وحا هايستي كابا قبيلة او بغرتويسكو شاقاي يس ها تشاينا قبل والبا كابا قبيل باجري او بغرنمو ماشا كوايستي وحا تشاينا بابين اي رقن خير عبد يروبيان كي مركا هالكا مركا تشاينا سو قلايان مال كلمة يقرينو شعيكو ما قلايان كبغر كا اي ماشا جوغا ياي مدرتي اي ليه شينايين وي كده دجينايين نيو بغر تويداس يان كوغو هاينانا ون كوغو لجوغنا ون كو دافعينا ون كو ون كو جعلنا لكن داسكن كاهو سيا سال اقو ميستي وانا هرتك القيبسا وان داسكن مدرتي لسيحيا دروغة اللو فصحا دروغة اللو عبورا داسكن قاجل لو ديلا وطب طبعي تابا مكا تشينا الى هاو كينا رق ماو تسيسون ايو ركالبا يو لهو كاني او اللي ديرا واح كلامي قبن واح كلامي قبن بغرة دي كابي قبيلة دي وحانو اللي كلها تجري مركا اوه الرئيسة قعانتي مريان همينة كميدين قعانتي ولا مريان مركي قبلة دي مركا نقضين بلا كابي قبيل بلا قبيل مركا نقضين ياس فيليب ترسيس
Exactement, frère. C'est une comédie d'une république bananière. Tali siyaashi ka qabiiladii markay gacanta mariyeen waxay markii dambe soo gaareen oo soo dhigeen xeer ay leeyihiin war China wa China China wa China boqol China ma jireen boqol qabiil ma jireen hal meel tan mikaan ku dhaqmayn daaqadu ka baxay taaba keentay in markii labaad markay arkeen ummadii oo wala droogey wa taa Djibouti arkeysiin arkeysiin Djibouti ma aratay sideed subaxnimo la keenayo qaadka sunta ah droogada laga keenay Ethiopia droogada laga keenay maartay calaana Yemen black sideed subaxnimo wa ummad la baabinaayo wa ummad habeenkii markii la galana khamriga iyo qarodi lagu baabinaayo wa Djibouti China محو سمي مرك China محاي سمي on the spot وحي قوان كو قارين إني ميلاها ما رتي نايت كلوبة ميلاها تكان ده دروغة ده أوبيوم كلوغو يبين ايو إني نكي حكومة يي ميشا لها إني قورتك قويان أي قعان تمريان أي وحوال بنا أي قوان مركب يدون يوروبيان أو صوغة شما رتي China na oo si dhamaartay droogadeena ay gubaan walaa way la sheekaysan walaa way gubayeen taaba keentay China maanta adarkaysiin the United of China taaba keentay marka reer Djibouti xaggan ka dhisan waan garanaynaa sida lanoo dilay waan garanaynaa sida lanoo baabinayo waan garanaynaa waan la soconnaa waad ogtihiin waan ogow habeen iyo maalin baan nigala hadlaa hortaas waa mid taaseed horta waa mid anu soo gudo galna markaa ismaaciil cumar geele iyo qorshaha uu wato uu soomaaliya ka rabay waxa weeyaan tii sadr john marka dib loo dhigay laakiin lagu guuleystay xagga ilaahiye maaragtay in جنرال حجاج وداقته كبه ومداس ها حسن شيخ يسوغو نرهبن انو حجار ماشي كقاض ان حجار سي وصاحبك كوبال اسماعيل عمر قال لي وماشي كويست وامد وحجار يا جنن كدغي يا حجار جنن كدغي يا بوليس وديبي سويديه حجار يا سوق علي حجار وحو جوغي سعودي وحو جوغي سفارة السعودية قيب تمدرة الميليتري اتاشمنتك يو هاو جوغي اسماعيل عمر قال لي مشار كيسي وحو البالكا ابو قصو علي السقا سوق علي اسماعيل عمر قال لي السقا حجار سوق علي او كاني او لطري حسن شيخ او مركا مدحوينها يس حسن شيخ مركو كوري مدحوينه حجار سقا وكاني اسماعيل عمر قال وكاني كدبنا حجار حسن شيخ ولا شقايه سيف عم ولا شقايه هل كي دونين ويسلا قارين حسن شيخ دا غدو كبحي فرماجة سوغري فرماجة مركو سوغري حجار شارك سيم غير بدلي وحن نقضين من داروضة وسكرد غاية انو جعلي هاي فرماجو ولا شقينايو دارود باتي دارود باناي ان ولا شقينو لكن انت سودن حبين يا مالنبا و هو كشقيناي انو انفورميشن كي يوح ولبا و تبي اسماعيل ما قال لي حجار قعميس ديق بكوتا او انتو بوليس كها و دلك الصوماليات هاي يو تقرنيسين صوبان نقطيا يا الشباب نقطيا سي دريق او سو قرايين سي دريق او سو مرايين نن ول او دريق ول با او مقدشة جوغانا او بوليسنا او مدحا وحادق اي حجار با دقا اي اي الشباب صومر اي امر كوايستنا حجار بو كايست ولو لوجيه صومر الحاجة كوبا بابا دي قيبت الشباب حمر قوي سي بابيني سي
أفرت الجيس بومك قوة جارب أكاديمي إسماعيل عمر قلنا وكحنا وقرش قرشاس إني الصومالي أي لدقن وقرش تابا كانتي إنو فرماجو ومركز فرماجو وإنو عمر قلنا إنو كالليحلو وإنو عمر قلنا ما نطقو مالس كالليحلو سيكون دعا كرتاوي إسماعيل عمر قلنا سيانو إسماعيل عمر قلنا ورقم محوليش ولا ما نتس العكس هنا أي وإلا بنين يقبل حين لبنين يا يقبل حين ويديدي لبنين ما كت خلصي قاسم محولي قاسم يا عبد الله يوسف لا من حارسته يس لبلاس شنطة كله الصومالية محوليان قعنتو كهاي شريفة ديتاي حسن شخديتاي يعيش محوها إن شريف حسن شيخ يو حسن شيخ شريف إن فرماجو الله شن محونا صومري صوماليا وقتها ما تجونه إن إيسو تريا إن قاسم عبد الله يوسف علي مهدي يس علي مهدي نقعنته كويس علي مهدي إن إن شريف إن علي مهدي حسن شيخ فرماجو يا قاسم شن طالع هي شن تاس والله بكرة تقول قعنت كوين صدق هذا كله قعنت كوين واتمانت هاي ستة مرتي حسن شيخ مكون جوا يا مرك حسن شيخ إلى يقارم يا إسماعيل عمر قيله ولا شغينا يا وامد أنا مو ويكلا بحيا وشلت طول مركز أركيسين حسن شيخ إنه سدير يا فرت الصعود باقي كصوب بحي ملك أضياشي لا سعانود أي كل واقعين إلى ذين أنك الصومالي كم جويني هو أمسنا ما ننتهي صدحات يباق صدري يسوون الجعلين لكن وإيجا يا مرتي إسماعيل عمر قيل لي ومدة الصومالية ناس لها معو لا أمسية معو لا أمسية ومدرس وامضوا إسماعيل عمر قيل لي مكجوغا يا حسن شيخ إلا أي قورمة كم جوغا وواكني مكا صادق جون كله إن أدواء هل يقول بدل بيشيس وجانا كعيدا كالصومالية هل قدقوا هل كابي مريسا حسن شيخ قضال بو جوك سدي ما يبو يقدى بو يقدى وكو حسن شيخ لابو جيدي قصد بيكون نغط حجار نوكا قاضو وكو زين صادق جون وجانا نمد وديدو وعلابو باق وضياش انو جوابو والقصد بيكون نغط انو جوابو واصدح صدح جار مدح على سكو دفته اسماعيل عمر قيل مربين لكن مدح على سكو دفته اسماعيل عمر قيل وحو الله اللي مارت حسن شيخ وكير مارت حسن شيخه وضياش الله هذا لاس عانو جوجا وحد قطر هذا جويتو ولا كالي جويتو تقول هاللي سيني ويدي دي شبتي ببلغ رين حسن شيخ إن عمر قيل وشو غيري دوال اللي يدي دي محاسة ما ينكره هورتا دبكي اسماعيل عمر قيل لي حسن شيخ هل كابي كبلا مساء ويسعطا ويسعطا نباتضا كسعطا لاس عانود يسمان لنا وينك عارك إن مالن بما نظم كسي يدريسو أوكي وينك عارك إن مانت جبوتي إني قيم أي كان نغطي بيق أمد الصومالي ذلك كذا هذا نايل هل كابي مريسا إن هوبكي دوينكي لعقل أورونايو إيه وحول بلغو دادنا يهل كايو لسعانو مصبح لكن بروليم كحوكي تاقين هي مصبح إلا غور مجوغي كرا إلا غور مهين كرا البيك بروليم تمان تكسو عطا إيه إن عمر قيل
يا خضرة حاركة أي دحف الديان ضبك أي كشدان لاس عنود بس قيم بالججرة ضبك كسر لاس عنود إسماعيل عمر قال قيم بوك ججرة إسماعيل عمر قال لما وجهي يا خضرة لما وجهي ليه وامحي ووجه كما رت أي من الناس خلنا قال أنا مصبح الججرة من أي كبر برنايان سومايلان يس اسماعيل عمر قال لي كالقعايل سومايلان مقاوم مجد واسماعيل عمر قال له امسيا انه سومايلان هدو بربريو سومايلان هدو بربريو انه يسوي مركا اول وايستو يا انه مدركتي قيبتاس زيلا الى اللغايا الى اي جيريسا الى اي مارتي ان لغايا انت صورن الى اي جبوتي إنه سكو قادنا هل كابي والديسو أي جنسة وأني قارني وش يقولي والديسو كاب كم جوكتي إلى أي سيتي إنه سوق عطو دنايا بل أنت كارت عيارة ياك تاكم جو وقيبت كلا أمرت وكود الص إن إثيوبيا وقيبت أمرت آدم فارح ينك إبراهيم أمرت مدحون كفين كمرت إن كل كمرت الصومالي ده وهالكاس وقعد سنايو إن يتوب يا أبي أحمد إنه كل الصومالي ده إلا كل جوجويو والله غير بجمالتي صدح قيود إلى عشان قيود قيب الكاس يمو يالي يبوران نسكون حسيو قيب الكمالتي لا رامالتي جيج جمع ده حبور ينتاس لقد بجمالتي إن أقعدين يا ولا أقعدين بس كاي قيب كاي وهالكن إن درد هوستي ده إن هذا نقطة شنو إلى أيو إيش جمعوها إلى أيو دولة يو كلكاس إلى أيو ستة ودين عاصة إن لفت كده ما ربنا ما لسوا إستا إن ستة أو ميزو يو يا ما ربنا ما لسوا إستا هذا نقطة هوية يا هذا نقطة أرموا ويسوا إستا أقول لكن طيب تاس صدح إلى شقة والله قد يقول هالكاس أو مركز سيتي لوس سمايو مدحويني وإسماعيل مرقلي وتكيبي أبي أحمد أوكي آدم فارح يبرين رقاس إسماعيل محاك الصور ده حق علي وحاك الصور ده حق علي تقرأي بقاك تقرأي بقى الصور ده حق علي وحاك الصور ده حق علي مرتي دباتوين كادر كيسين ما تيتوب يدح تعالى قيب بوك رجلا إذا لفت كده ودواك ستي وقبايو عفري عيسى ولبا أرمو إيا أمحارو وإيا كان هكا سمارتي وسكو قبايو شاكري ومانت وكاقرحيي إنو أمحاري أرمو كريستانك وماذا حيث قولوفت هقيب بانك رجلنا هذا ناي جبوتي لقال كسو على إيطوبيا إيسكو بدل الدينها قيب بانك رجلنا اوكي محادنا مركه محادنا دنت وكلي محيته دنت وكلي واحد كلامها ان ايتوبيا ستابيليتي نغطو لما نبو او دولنا نذبن وان ايتوبيا اللي قلقلا ايتوبيا اللي مارت لك كعيا ايتوبيا هدين لدونا عينا C'est une autre question, Philippe Tarsis. On remet ça de côté un petit peu, Inch'Allah. Et toi, Bimakas, il est dicto de l'Ulan Rabin. Et toi, Bimakas, il est dicto de l'Ulan Rabin. Et toi, Bimakas, il est dicto de l'Ulan Rabin. Et toi, Bimakas, il est Shan Gobol, Owawin, Odulada, Amharo, Tigre, Oromo, Somali, Afar. أفر أورومو أمهارا تيغري يا صومالي وعشان تقبل هو وين إلى أي وين وأميدو قلوين كان ساوث أند نورث إثيوبيا دي سالم كسو جيدو لخ يكون دولتين النقدان وأميد صورتا قال معاك لو هري أنت كلو وحي يرير أو قايمن أمهارا قادانيسا قايمن أورومو قادانيسا هذا كاسو جيني أدو لح دولدود أو لغا ديغا إثيوبيا
للدولود ويتوبي لقديم قرشا السنة وقرشا ميسك يلا لكن برأيي بحكة تاني هذا تاسو دعوه إلى هاي بكمل دقيقة عصوت أمرت و وخطرت ذلك لكن توبي هذي لذا دولود أكل بحلو وبقول إلى بعض مليون أو ضد وكل الدين وكل من رغنا وكل أفر معناته قلوا لحداث قلوا الجار كذا يدون يسعين دولك سوقات هذين نقطة الصومالية عفر هذين نقطة عفر إيه تقري هذين نقطة تقري يا محارو هذين نقطة أورومو يا محارو وحوين صعبة لسكوها صعب وي فيليب سي سكو جو بريفوا مركا تابع جيس مركا مركا تابع جيسو مرايكن اي يوروب ما اقوليهين ان اي توبي ساو قرحضو سوتو دي توبي دي قرحضو وحا قرحاي او مركاس ديار او قضب كاكاي و السودان و قبل كردفان ليرا يو قبل كمالكتي ان دنعان ايو كرتوم دنعان كحيقا ويكالقو ايان و السودان ويكالقوي ورسيك لغوين تامرك لغويو مصرنا يدن الساس اللي وقايب تمارت السناي يقايب تمارت سوحي تمارت كان السويس قايب أبغم با يدن مصر تلغوش شيء يدن كالغويس توتال مو مركا وحوين مريكان يوروب مديار بيوينين إنو زون كاسو لوني قبتان مايا ودي تي يوكريني وحكتا المانتا وينيك أركايا يقرك أو تاجنتهاي إن مريكان يو روش إن أي نوكليار كأي سكولفتان خطرت ذلك أبي مريسا أنا من مركز سوغل أنا صار نغنى إسماعيل عمر جيلي إسماعيل عمر جيلي هي خضرة مكان إسماعيل كان الله هو خضرة مكان خضرة كان الله هو إسماعيل exactly هذا وارون لكن سدل لما دونايو stability في إثيوبيا لما دونايو بس في إثيوبيا و une puissance régionale et une puissance qui compte au niveau de l'Afrique إن أدلك كوين إثيوبيا وايو و نيجيريا نيجيريا نلش يكون جتنا وذلك يسين يسدي ونولهين دل كلبات و إثيوبيا مك إثيوبيا وحوين و virgin land وأدل ولين نظيفة ومدعن أي واحد ورب ما رت بوحة بترولية غاز بوحة دين على ورب مركز إثيوبيا مركز استابليتية جدا إن للدايو وأركتها وامد الآن عبيرون بسلامة عبير سودوهم مركز مداس باجيتة إثيوبيا دين على يدك اسماعيل عمر جيل مركز مركز مد أوجاد هيرجوتيو بروبلم كنا يستوحون إسماعيل عمر قال لي يا خضرة ودنستيال هنقولوا جاس وطا ودنستيال هنقولوا جاس وطا هذا كيسين ومتاس ما مدعوين ما نو جبوتي وحكوها بسدي أو قبصدي مافيا أو مقعي على بحر وأنا مدعو هذا كيسين dalka jibuuti waxa lacag tale waxa lacagaystay waxa dhiga umada reer jibuuti maartay halkaas soo gaarsiye wa soo galeeti anu bixinay magac madaratay la yirfinu ku shalay soo galay wa ku yana soo galiye isku xidhan problem boqol jeer baan ka hadlaa moqt boqol jeer baan sheegaa waa abtiyaladay hodan si sure يتوب هذا قرحه جيبوتي مجوجي ساينات مجوجي سو تاس هذا المجرو جيبوتي ما رتي وانا صوره بقى بروبلم كحوين غير جيبوتي بسف يعني دغست وردل جيبوتي لرا مجرو دوله جيبوتي لرا مجرو انك حق ما رتي خير عاد قميصك وحناي اموند دو باريا un monde de corrompus et en fin de compte on a dit dans le monde
dhulka la dhigay oo la baabiyay. Mid baan doonayaa inaan u sheego si fiican i dhegeysta. Waxa weyaan waxaan baaqan usoo dirayaa waa ciidanka jibuuti waan usoo dirayaa. ciidanka jibuuti ayaan usoo dirayaa in si fiican i dhegeysta. ciidanka jibuuti rag baan si gaar ah farta ugu fiiqayaa. waad i garan doontiin, waanad garanaysiin. waxaan kaloo doonayaa baaq in la soo diro ragga ciidamada dhakhtarada le docteur militaire et colonelada. nin baan si gaar halkan usoo salaamayaa oo ilaa yaraanteedaan isgaranayno, colonel Gashangir. colonel Gashangir marna abtigay waan kusoo salaamayaa. salaam salaabti. waa mid oo in badan baan kala maqnayn, laakiin anigu kor baan kaala socdaa colonel Gashangir. marka si fiican i dhegeysta. ciidanka si fiican i dhegeyso. waxaad eegtiin Congo la yiraa Maryama. Congo la yiraa Maryama. eega si fiican i dhegeyso. waxyaala qaarkood baanan sheegayn oon madaragtay aan garab marayaa, laakiin mid baan nii taabsanayaa. marka xerada Maryama la yiraa inta askar dhimata inta askar bukta ee ompoisoniga ay suntu ay wala gashay dhakhtarow le colonel de l'armée djiboutienne si fiican i dhegeysta. dib u baara. waad garanaysiin, waad aamusantiin qaarkiin waad ogtiin, waanad garanaysiin. laakiin ilaahay xuniyo nima siin. evnaypa de kuy. waad garanaysiin. waxay raggan la bukaan, waxay la dhimanayaan, waxay u noqdeen madhalays ayna wax dhalayn qaarkood. waad garanaysiin. ta ilaa goormaad aamusaysiin. zakariya wuu ogyahay. kuwan kale afareedna way og yihiin, laakiin shibtay ku jiraan. sababtoo diin iyo milladoodu askar maaha ee waa intaas. marka waxaan leeyahay ciidanka Maryama jooga si fiican i dhegeysta. ciidanka Maryama jooga way bukaan, way sumaysan yihiin. suntaas dhiigga u gashay. waana midoo lama socdaan. laakiin ragga madaxda ah, koloneelada iyo ragga kale way la socdaan. ragga dhakhtarada way wala garanayaan. laakiin waa ilaa iyo goorma xerada Maryama ilaa iyo goorma anigu waxaan kula talin lahaa ciidankaas waa inuu gadoodaa oo ciidanka Maryama xerada Maryama laga baxaa. ay iska bedelaan, ay meel kale u wareegaan. xerada Maryamana in la wala xidho oo la wala xidho oo laga saaro ciidanka iyo qalabkoo dhan. qalabkoo dhan iyo ciidankoo dhan laga saaro. oo qalabkaas marka maarata meel kale la geynayo waa in sunta ku buufisan waan laga tuuraa. si fiican i dhegeysta. meesha waad ku dhammaanaysiin, waanad ku baaba'aysiin, waanad waayadii socotay sheekadii maaragtay garabtisaan fruit baa soo weerartay, cafar baa soo weerartay, babababa cafartii maaragtay intaas horeg bay dishay. qudhun baa tihiin, gudaafad baa tihiin. innikaa isdilaya waad ogtihiin inaan cafar soo weerarin. waad ogtihiin inuu maxamed ka dhacamiyu yahay neefka meesha iska hurda ee jooga Baris ee lacagtiisa qaadanaya. waad ogtihiin lixdii wiil ee la yidhi Ethiopia soo dhiibtay, Ethiopia soo qaatay, Ethiopia loo dhiibay, Ethiopia soo celisay. warkoogii raggii ilaahay maka waa laleeyahay. marka ilaahay goormay ciyaartaas soconaysaa reer Jibuuti?
إلا إيو قورما إلا إيو قورما يعيار تاسعونيسا وامد مركا ورطا دبتين ورطوة نوعة ده بقول جيرنا وانيشي إنو عمر قيل جبوتي نكموه كان ومد جموتي مو قمادين أو كلياتي ويحو كبيري وطلابتك قاضي الكائيو سوماليا الكائيو مقدشو لكن برولانك وحو كتاقي إلاي قرمو سيجو غايا أنا نيشي غايا قرشوين كسعود ونقي مرور نيشي غايا ونيو سعودنا يا هدنا برولان باهيسة إنو عمر قيلي إيا خضرة لابدو هو بوكان أو أسانكالات أيد بو بوكان إلهي بامارتي سلعنايا إلهي بامارتي كجوينايا لكن سمعنا أد بو بوكا خضرنا ويب بوكتا لابدو بسلع بيكونولين لكن سي بروبلم كويناي سواء محي دحال قلقا إيانو غطقنا أنا كبيك بانقع ما هقلني وحبان دلني وحبان قمادني وحبان ودنا وحبان لاقينا وحبان سمينينا لكن إيمكا إيان أقوريقنا وطريسكا يوحان ديسينو إيان كوريجنا وانيقا نيشيكا نقيري لبا أريمود باجرتي إنو هايبادا كدو ودو حوين قبيل كالي أو مماسانا يراكال ديدو ما أهمسينا با وحوايستا قير عبدنا يسلي فهمين إن عيارتو أيسي سعوتو ودن ننكالو ودنيا وأسر الرجوتية لما دونايو وخير عدد تيسلا ديجان خير عدد تيسلا ديجان قلت التاو قال أنفري جوسيا إنو نغل بريزدان قلت خير عدد نمرهبو مريكان كما وحوك مشيه كرأي إن تشانان وحوك مشيه كرأي لكن خير عدد نكي نقومي سنعي تاس لما علي سمو الدين سو مرهبو وقرنايا إنن غير جوتيا دوي مادو إنه حساب لا يمنعه ورنايا صاحبه حساب تاس مهاجرة بل يجي جواب مركب ما إنه صفر ليو ضنايا كتك السنوات يبغون السنوات صوص عليهم مركب وين إسماعيل عمر قال لي خضرة وإن واحد وحكوب الدلائين وإنه قعنك السيا وإنه لطليا وماشي لوجو بدلاه بدلاه دين إن عمر قال لي محو صار دقي لا بقف قبل دي سهيبة دو إيو ويل هو ذلك وياي إيه مرعيسي قيل لي إدريس عمر قيل لي إيه وزارة داري ما هدوه تجوه أوكي أرنتاس واميضو لبقى يبض بينو كيب يدوناي عيسى الحديثة وقاسكا وقاسك وكور راعي وقاس مصطفى أرنتاس وقعانتو أقول فتاي وامضوا عيسي هي كله ومماسن كيا يكونوا ويسكون راعين أوكي قبل ده إذا كده جت يو يدري كده جت وارهر كه وان كده كده تاعين هاي عفر بين نقطتي عفر وحلو اللي مو يدينا يبا عفر وحلو يدينا يبا من عسك كده ويك عفر حويانين بالله يستا ومتاس مركا problems مركاس التوبي مركا أبي أنا أقول لك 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 أنا أقول مدحونا كاهد وصوقاتي يعني سلامتي كلامة كما رأتي تنزانيا شكلاس وامداس مركا وامدو إن جبوتي نغطو هور مركا إن دو مركا يناغاه اللي جعلي هو مارت أي دولد نغون كراني واحد مامولي كران واتو إن عمر قيلي وكيبي فرانسيسكا ونكيبي يتوبيا يسوغو كاشنايا سالي وورك إن أسلانت مدحونا يتوبيا أصحابي إنو سابس كورين وين سكور راعي
وعمد مرك وعمد أبي شالت ولا محوكة دون باريس أبي أحمد شالت ولا محوكة باريس كدوني تبوح كلك مدوني وحلوية علي وماكرون ورشا كالسنايا نمبر ون ملك لما وجبوتي جبوتي اسبدل كاسماعيل عمر قال لك وان اي اسلام مال دغان اثيوبيا صوتو مارتي جبوتي هدي واحد اللي بدلايو هدي واحد اللي سمينايو خير عبد فرانسيسكو وحو لا تشدا ومارتي مارك هو كذا دجيا واثيوبيا اثيوبيا مارك فرانسيسكو انو كيبيا اسماعيل عمر قال بدلاتيس يوم ريرك وكانايو وريرك يسا ولوح السارايو إن هاوش الشغل هالك كسي سعطه سيدو حسن قوليد أقول لي بي إن كيسة وذلك وها إسماعيل وشغل هالك كسي وضي إسماعيل نوانو قبل لي سابا ويلك ذلك ولي با وهالكاس أيد فرانسيسي توبي ما يرتب لها هاقر الآن أكسي سعانيسو سوتو ما يرتب رير جبت اللو ما هيستوى ضد ما يرتب وحلو ويدين أيو ضدي وحكاقو هايسيو حويانين ما نسكنه أنا كي بابا حويان نسكن دقنيبا اوكي وامدا ماشي تعال وامدا ماشي تعال ما تعال امرك ما تعال وامدو اسماعيل عمر قيله يا خضره مدخوغه waxay gashadeen hadaan meesha ka baxayno hadaan maratan wax walba ay maadaan anaku hadaan dhimano tiilay no tamaado وإن عرورت يدا يوحي أن ماشى كل سنين وإن مالت السيف نون غلان وقت إما ككف كرايان وكسي دبال دقايان بروبلم كاس ونايستا رير جبوتيو رير جبوتيو بروبلم كا ونايستا لكن بروبلم كاس محو كان يا مرك وحو كان يا مد لمدة تكسر عطاء هالكا يلا سعانود ها مثل ما يقول ما نيسا قشو إن كان ليه وضو إلا صو وضو إي ما نغتي بابك قراع عاية مركان ملغيسين لا سعانود أوله أنو صوماليان هاي أنو صوماليان كل جوغا يا صوماليان كبيرا يا وجيدك لما وجيدك لما صوماليان يالا كالدرا يا أولا بابين يا كما دغنا مركز رقم بابينا يا سومالان ان يجعلين سوماليا وقوه نقطه مايا سوماليا waxaa la doonayaa ان lix gobol oo madaxweynayaala in laga kala dhigo la kala hore baan neegu sheegay waan neegu cilinaya سوماليا kalgacayl looma qabo سوماليا kalgacayl looma qabo waa mid waxa anigu aan madartay aan arkayaa astaameeda حسن شيخ إيه فرماجو إسكو فكر ما حسن شيخ هدو أي أنه غنكرتو ومدحونك لكنه غنكرو قبل كبنادر إيه قبل كمالتي هويين لسكورة وإلهي هالك أي سوق عطان أي دولة كنغضان حسن شيخ وحنو ملايا فكر كاسماعيل عمر قيل لي إيه رق عربا يوطان وحبا كما سور جلو وامدو بدلن يدون إنك جوا الصومالية تحسونه وشيكا مشتعل إن جبلن يدون الصومالية كجوا وشيكا مشتعل أرموا هالكعبة مريان جبلن هالكعبة مرت بنادر يهوي ووح صوص صعدة إلا دونا إن الصومالية لو كردرو وأنا مت أو تصوص صعدة إلا دونا يو سومالي المركز إن دنع لغا ديقو مغارتي أولي را توق دير إي مرود جيح ها مرود جيح وهار جيسة توق دير نوحا لسكورة إلاي هالكاسي بربرة أو برعيو دوكاس لغا سوق هذا بكا معناتو برعو هار جيسة إن هالكاس بربرة كحرمان أي دولد نغضان مذكرة قيبت المغارتي أولل
يو زي العسوح التنا وامله وتضانا إسماعيل مجرولي جبوت يوم يوم كسر دريا هجبوت يوم كسر هل كابي مريسا أول يلو وابا ويبس خد دونا سيني مرت هدي سوماليا إكل بربرتو إن يكون الدولة نقدان أي أول يلاي زيلع أنت صور دونا إسكو قاتان وهل كاس مرتي ريبليك أوف أول إكل دكان إن أبد يدكت بوايستان وقت لكن إن عمر قال لي تكدر ديك سوحوين وأن أنت سوقاتا أنت وأن سوقاتا وأن مرت رج سمراني ركلو عيسى وكذا دجيا والكاس سوغريا ووح ماشي يالا ووح ماشي تالا وبريتولي دقال كالكالي صوب بلا مايا اي قرحايا وزيلع ايو هالكاية جريسي ايو انتا صورن ويقولوني سايدونا مقالي سابورما وشيكاك لكن سي زون كدما اي مارت قرحايا اي صوب صعدا وهالكاس مكا الساق مكا مكو جوغايا مركاس برودي جيح يتقدر مكو جوغايا وامي لكن سوى صورة قل صوتو دي سوماليا دي بربرتو دي إساق وانو ملقاتا إساق وانو ملقاتا وانو دول وسوكو دقين ياي ودكد يبض وهايستو وانو مارتا بربرو يالكاس وكبحا يحيس يميري انتاس ولو حيس يميرنا مركاس اي ورسنجلس وقبصنا ايام ها بلن حس يمين إن لسقوق بصنايو يا لا لسعة محل إن لسقري لسقري حس يمين إن لسقوق بصنايو تصنوي تلا بدهن لكن ووح ماشي يلا وبربك صوص صعدة قيد بك جدستان مركب بروبلم كأوي نحويان ورأناك ورجو تمحان دونا النا حرمنا. problem كوين واقص. غير جبوتي. جبوتي ما إن لبابية دونيسين. بس إن أدمار تعد. دل كينا أترجعنا تكعريسين بدونيسين. ومتاس. عيسى محوربا. عيسى. أفر والله قرنا يا وحيرمت. وحيد وعدي. أفر والأوجي وحيد وعده. لكن عيسى محوربا عيسى أريمان ستي من جهوتي وكسو بيرنايا ومد ما يشتغل ستي من جهوتي بين غنسا جهوتي قيبت عن فريد موحي كبيرسا سماري كبيرسا